السلام عليكم، اهلا وسهلا مرحبا اعزائي التلاميذ في هذا يعني في هذا لو سوجي 3 دو لا برودكسيون ايكريت. دونك اللي ما شافش لي سوجي اخرين ممكن يلقاهم في لا ديسكريبسيون، يقدر يمشي يشوفهم. دونك غادي نخدموا بنفس الطريقه اليوم على ان اوتر سوجي. كما كنديروا دائما فحاولوا تجيبوا واحد الورقه معكم، دونك ورقه وستيلو، باش تنوطيو فيها كاع الملاحظات ديالكم والحوايج اللي ربما غتكتشفوهم جدادين في هذا لا فيديو هذه. دونك لو سوجي اللي غنخدموا عليه اليوم عندي lors de son enfance face de son face à face avec Antigone, Crayon a défini le bonheur comme étant un livre qu'on aime, un enfant qui joue à nos pieds, un outil qu'on tient bien dans sa main et un banc sur lequel on s'assoit le soir pour se reposer. Donc, fait sujet donc un de à la cab le roman dit Antigone. Le sujet, la première chose, les mots-clés. Donc, les mots-clés, le sujet d'Yali. Donc, les mots-clés, c'est donc le bonheur, Saada. Donc, crayon qui fait charflina Saada, il a défini comme étant un livre qu'on aime. Donc, il y a un livre qu'on aime, c'est-à-dire la lecture. Donc, la lecture. Un enfant qui joue à nos pieds, donc un enfant qui joue à nos pieds, donc c'est Saada aussi, c'est Saada aussi, par exemple, un enfant, donc c'est le manadi de la famille, donc Saada, fahia l'aïla. Un outil qu'on tient bien dans sa main, donc l'outil qu'on tient bien dans sa main, c'est-à-dire. Donc un outil c'est l'outil roma yani les حوايج باش كنخدمو يعني مثلا l'outil ديال le professeur ou مثلا le feutre باش كيكتب ou واحد الاستاذ المات ou le بيركار etc etc. Donc c'est un outil, donc هو واحد l'outil واحد الحاجه يعني باش كن يعني اللي كنقبطوها في يدينا, c'est-à-dire donc هنايا كيهضر ليه على le travail, على العمل. Donc هو انه يكون عندك عمل, تكون خدام. Et un banc sur lequel on s'assoit le soir pour se reposer. Au cas d'aller le bonheur, ou à واحد le bon, je n'ai pas le bon, mais donc grâce à ma salle qui est connue au jardin, donc le bon grâce à ce qui est connue au toile. Donc un banc sur lequel on s'assoit le soir, les kangles sont le soir pour se reposer. Donc c'est une figure de style, donc c'est pour le bon, il y a واحد le kursi, les kangles sont allés blil. Le soir qui remet l'hénaïa le cheikh, yani fash kan kbro pour se reposer, bach rtaho. Donc, hna bimena, donc il y a la retraite, les kaskon baqi l'insan. Donc, saada, il y a la retraite, les kaskon l'insan, bach ma kitzad, bach fash ki kon kbir. Donc, hna y a la production écrite, hadi c'est mt elif, donc talamid bien sûr, lakin les kaskharm. Les plans les chefna déjà, donc les mazal ma arch les plans man douchi fikra ala les plans, ihawl yitla yemchi le playlist ديال les productions écrites, ghadi yelqa fihom les plans de production écrite li mbinatom le plan dialectique. Donc kima chefna hnaya f le sujet li qabel men hada, le sujet 2, c'est chefna que la structure mohima, la structure de la production écrite mohima ou mohima bzaf. Chna y a la structure. Il y a un art, ça te balia. Rien, je kelle de bamazal ma kan karach, ça balia l'introduction. Si balia le développement, les kit kouen, qui magulna le plan dialectique ou kit kouen, ment la zadiel les paragraphes, ou la kin chfina moacharan fli vidu, en la kin wahed le plan, les kin smio, le plan dialectique modifié, les kin kono fait juste réjudiel les paragraphes. علاش؟ حيت لان في الموحد يعني ما كيكونش عندكم واحد الوقت طويل بزاف دونك باش تخرجوا بزاف ديال لي زارغومون. دونك راه طبعا باش اللي متبعين معايا راه كيفهموني شنو كنقول, اللي ما متبعش معايا ما شافش لي فيديو من قبل خصو يمشي يشوفهم ضروري باش يعرف علاش كنهضروا على لي بلون شحال باراغراف كيكون فيهم ايتترا ايتترا. دونك هذا كيتسمى ان بلون ديالكتيك موديفي. وتبان ليا لا بارتي ديال la conclusion, yani l'khatima kadalik khassat baliya hnaya f le plan dieli. Donc très bien, daba ndkhlo un petit peu chouya les détails kima qlna. Donc ghadi nmchiou nbdaou l'introduction. Donc l'introduction dit hnaya, dans un monde où règne le malheur, le chagrin et l'amertume,
دونك يعني في واحد العالم اللي منتشر فيه وغني، ولا ماشي غير منتشر فيه، اللي كيحكم فيه شكون اللي كيحكم؟ لو مالور لو شاغران اي لامارتوم، يعني لو مالور يعني الحزن او لا لو شاغ بون لو شاغران، دونك يعني هنايا سي ضد ديال السعادة. لو شاغران الحزن، لامارتوم سي المرارة. دونك في هاد العالم اللي كيحكموا فيه هاد لو مالور لو شاغران اي لامارتوم، لو بونور reste un sentiment très recherché et longuement défini par les auteurs et les penseurs. Donc le bonheur, saada katbqa واحد le sentiment. Donc هنايا حتى اللي بغا يدير يعني la définition ديال le bonheur، donc il y a واحد le sentiment très recherché، يعني اللي كنقلبوا عليه كلشي كيقلب على le bonheur، على السعاده كلشي كيقلب عليه. دونك الانسان كيقول لك ان السعاده نعطيك اللي بغيتي، يعطيني غير السعاده. دونك il est très recherché est longuement défini par les auteurs et les penseurs. Au tarif dialo, donc, il est motawol, il est au tarif dialo, tawolo fait les auteurs et les penseurs, il est fait la sifa. Donc, naïash nudrana, donc c'est la première partie, là, l'introduction, hiyadi. En deux ou la deuxième partie, il y a l'annonce du plan, il y a qui fâchera dit le plan, qui fâchera dit n'ktsbanam le développement, j'n'aura dit n'ktsb le développement. Elle est dans sa tragédie moderne, Antigone de Jean Anouilh, qu'à la fois on a le roman Antigone de Jean Anouilh. Donc, c'est une tragédie moderne. Et la tragédie moderne d'Yalo, Antigone, Jean Anouilh, le catif d'Yalha, l'écrivain, qu'est-ce qu'il a fait? À travers son personnage crayon, Yanni Mnchilel Shirsiya d'Yal crayon, l'a conçu comme yani bois cette tâche chassée d'yel crayon yani marrar lina chno la conseil had la. Donc il a conçu chno, il a conçu le bonheur. Donc la conseil, donc had elle, elle remplace had le bonheur had. Donc باش ما نعاودش باش ما يكونش عندنا تكرار في لا برودكسيون ديالو. Donc l'a conçu comme étant la somme de la lecture yani المجموع شنو هي. Donc كما شفنا في le sujet في le sujet de l'extrait lié à Naya, on a fait la lecture, la famille, donc on a fait la production, donc on a dit le being home, comme étant la somme de la lecture, la famille, l'aïla, le travail, l'amel, et aussi la retraite, une bonne retraite, la retraite, شنو كيتسمى شنو هي لا روتريت؟ سي لا روتريت اللي كياخذ الانسان ديالو، ولا التقاعد، يعني واحد التقاعد مريح. Alors jusqu'à quel point sa conception serait-elle raisonnable؟ يعني دونك هنا لا تخوازيام بارتي في لا برودكسيون اللي هي كنطرحوا فيها السؤال. يعني alors jusqu'à quel point هاد لا كونسيبسيون اللي دار قلنا هي لا كونسو، دونك دار واحد لا كونسيبسيون، يعني عرف او لا بين لنا ان لو بونور هو اربعه ديال الحوايج، هو لا صوم ديال اربعه ديال الحوايج. Alors, jusqu'à quel point sa conception serait-elle raisonnable? Aïmada, est-ce qu'on a la conception d'Yalo raisonnable, c'est-à-dire Mqboula ou la Mantaqiya? Donc, passons au développement. Le développement, bien sûr, a un lien logique, toujours. Donc, le lien logique, le Dinabihinaya, c'est effectivement. Donc, c'est un lien logique. Effectivement. Qu'est-ce qu'est la crayon? Crayon, il avait raison lorsqu'il a regroupé le bonheur dans quatre éléments. Donc, un crayon avait raison. Le crayon avait raison d'iel crayon. Ou la d'iel Jean Anouilh, bien sûr. Donc, avait raison lorsqu'il a regroupé le bonheur dans quatre éléments essentiels. Donc, il y a les trois points. Et les éléments essentiels de Karnahom et Naya, la lecture, la famille, le travail et la bonne retraite. D'abord, N'Golu Elash, où il est raisonnable? On a tous les arguments. L'homme heureux est celui, l'homme heureux, Yenil Menadiel, le bonheur qui est en bonheur. L'homme heureux est celui, donc Naya Elash Mohimmin a les petits mots, les expressions, Bashman Khorshela, la consigne, Bashman Khorshela, le mot. Et celui, je connais l'insan Saïd, et celui qui a un niveau culturel et intellectuel respectable. Donc, il y a un niveau culturel, un niveau
et intellectuel, donc واحد المستوى ثقافي ومعرفي ريسبكتابل محترم. دونك كار لينيورون علاش؟ دونك غادي نعطي هنايا علاش، علاش هذا الي الي اوغو. كار لينيورون كيل كو سوا سا ريشيس، لينيورون هو الجاهل. دونك كار لينيورون حيت الجاهل كيل كو سوا سا ريشيس، واخا تكون لا ريشيس ديالو كيما كانت، سو سونتيرا توجور انفيريور. يعني هذاك لي لينيورون هذاك الجهل، واخا تعيا تكون لا ريشيس ديالو كيما كانت، الغنى ديالو لا ريشيس، واخا يكون غني، il se sentira toujours inférieur. دايم كيحس براسو يعني دنيوي، ولا دايم كيحس براسو ناقص، inférieur. داكور. دونك انا ساليت لارغيمون الاول. لو دوزيام ارغيمون، دونك غادي نعطي ان ليان لوجيك لي هو انسويت. انسويت اللي لورسكيل اريف il est, elle il remplace quoi? C'est elle remplace le bonheur toujours. Il est, c'est-à-dire du coup, daimen heureux. Donc elle est donc heureux, l'homme heureux. Ça veut dire comme la même couleur du le bonheur. Parce qu'à chaque fois, on a dit qu'on a le bonheur. Il est, c'est-à-dire que tout argument a d'abord qu'on veut le bonheur. C'est le sujet d'elle. Il est lorsqu'il arrive à construire, et qui conseille donc l'homme aussi. Ensuite, il est donc had il remplace had l'homme heureux. Donc l'homme heureux, et qui conseille lorsqu'il arrive à construire une famille. Il fait ce qu'il a ibni ou had l'aïla cohérente, m'trabta et à maîtriser un métier qu'il adore. يعني فاش كيكون اوسي سعيد الا كانت عنده واحد اللي يقدر يبني واحد العائله مترابطه كويرونت اي ميتريزي اوسي، يعني كيكون اي ميتريزي ان ميتي، يعني كيكون متمكن من واحد المهنه كي لادور، اللي كتكون كتعجبو، حيت مهم انها تكون كتعجبو باش يكون سعيد. سينو الا كنتي واحد المهنه ما كتعجبكش، واخا كتكون كتجيب لك الفلوس، ولكن ما كتكونش يعني تي با اون بونور. داكور. De plus, c'est le troisième lien logique pour donner le troisième argument. Il couronne sa voix, sa joie, pardon, il couronne sa joie, c'est-à-dire, il y en a qui tout j'ai dit le farha diallo. Donc, il y a de la joie, donc il y a de la joie, le bonheur. Elle a la consigne diali par une retraite confortable. Il y en a qui tout j'ai dit le farha diallo, le bonheur diallo, être heureux. Par une retraite confortable, la retraite ou التقاعد مريح assuré مؤمن et sans peine, يعني ou بلا تمن, sans peine. D'accord. Donc à la retraite qui va être confortable, assuré et sans peine. Très bien. Donc on a sali le premier paragraphe, donc je passe le deuxième paragraphe. Le deuxième paragraphe que nous avons dit غادي يكون لافي بيرسونيل ديالي، يعني الراي الشخصي ديالي انا. دونك بوغ انتروديير سون لافي بيرسونيل، دونك غادي كنستعملو لو ليان لوجيك بيرسونيلمون ولا امون افي. داكور. دونك بيرسونيلمون مون بونور، ها هو لو بونور عاوتاني، السعاده ديالي ريزيد فين كاينه، السعاده ديالي كاينه دون دوطخ بريوريتي بلوز اسونسييل. انا بالنسبه ليا السعاده كاينه في دوطخ بريوريتي، كاينه في بزاف، كاينين بعض الاولويات اللي هما اسونسييل، اللي هي مهمه بور موا، كي سون اسونسييل بور موا. دونك باش نعطي لهاد المعلومات المهمه، دونك جو دون هنايا لو ليان لوجيك بروميييرمون باش نعطي لارغيومون لي زارغيومون ديالي. il est lorsque j'ai une bonne santé. دونك يعني غادي نكون سعيد lorsque j'ai une bonne santé. D'accord. يعني فاش تكون عندي واحد الصحة، دونك الأرغيمون ديالي هي فاش نكون بصحة جيدة. une forte personnalité، واحد الشخصية قوية. et surtout une honorable dignité، خصوصا واحد يعني une honorable، واحد الكرامة، ولا واحد الكرامة مشرفة. une honorable dignité، la dignité هي الكرامة ديال الإنسان. دونك هادو هما لي زارغيمون ديالي مثلا اللي عطاها هاد ليتوديون. دونك البونور ديالو شنو هو؟ سي فاش تكون عندو صحة جيدة، فاش تكون عندو شخصية دونك قوية، اي سورتو فاش تكون عندو واحد الكرامة مشرفة. دونك دوزيامون سي لو دوزيام ليان لوجيك بوغ دوني اوسي لو دوزيام ارغيمون. دونك باش نكون سعيد اوسي، je dois avoir des amis fidèles. C'est qu'on a des asdeqa
يعني اللي نثق فيهم، دي زامي فيدال. دونك افوار دي زامي فيدال، يكون عندك اصدقاء كتثق فيهم مخلصين، سي جوير دان ايكيليبر انترن، هو سي جوير يعني هو مكافئ لاش الجوير الاستمتاع بواحد ليكيليبر انترن، بواحد ان ايكيليبر انترن، ستادير بواحد توازن داخلي. كار علاش؟ كار لا سوليتود نونجندر كو لا تريستيس اي لو شاغران. علاش؟ حيت لا سوليتود يعني الوحدانيه، دونك افوار دي زامي الكونترير ديالها هو لا سوليتود. دونك لا سوليتود نونجندر كو لا تريستيس اي لو شاغران، يعني الوحدانيه ما كتولد غير لا تريستيس يعني الحزن و اي لو شاغران اوسي. بوان دونك تيل ايتي لو كا د احمد الصفريوي. هنا باش نعطيو ان اكزومبل باش ندعمو لارغيمون ديالنا، غندعموه بواحد ليكزومبل اللي هو ديال احمد الصفريوي، اللي كنا ديجا فيو في لو رومون ديال لا بواط ا ميرفاي. دونك تيل اي لو كا، بحال لو كا كيما كان لو كا ديال احمد الصفريوي كي شيرش ا ايغايي سا سوليتود، اللي كان كيقلب على يعني ا ايغايي باش يرجع هذيك لا سوليتود ديالو، باش يرجعها يعني سعيدة، en écrivant la boîte à merveille. دونك هنايا يعني كنذكرو بلا بواط ا ميرفاي اللي كان فيها احمد صفريبي بيان سور، كان فيها وحيد، كان الي تي سول، وكان كيحاول باش ديك لا سوليتود ديالو باش يردها مزيانه، كان كيحاول انه يعني كان كيحاول انه يقلب على دوك لي زوبجي ديال لي زوبجي كون ابل لي زوبجي اوردينير، اللي كانوا كيبانوا له هو دي زوبجي اللي كيستمتع بهم، يعني ديك لا بواط ديالو اللي كان كيجمع فيها هذوك لي زوبجي. داكور. اون اوتر، دونك اون اوتر سي ان ليان لوجيك، سي لو تروازيام ليان لوجيك بور دوني لارغومون سي. ما جوا نو سو كومبليت، انا مازال كنهضر على لو بونور، هادو مرادفات ديال لو بونور. داكور. دونك ما جوا نو سو كومبليت، ما كتكتمل كون فوا لوتر اي اورو، لا جوا ديالي ولا السعادة ديالي ما كتكتمل غير إلا كان لوتر أوسي، يعني الآخر حتى هو إلا كان أورو. داكور. تخي بيان، ساليت لو دوزيام باراغراف ديال لو ديفلوبمون. دونك غادي نمشي لا كونكلوزيون ديالي. دونك في لا كونكلوزيون جو دي، دونك دون ان موند أو سو بروباج لي غير، يعني في واحد العالم اللي فيه لي غير الحروب لو سون الدم اي لا ميزير و البؤس، مون بونور سو تروف التيري، يعني في واحد العالم اللي كيكون منتشرين فيه هاد الحوايج، كتكون منتشرة فيه لا غير و لو سون يعني الدماء و لا ميزير، البونور ديالي كيكون التيري فوار ميم امبوسيبل، يعني كاع فوار ميم انه يكون مستحيل انني نكون سعيد، داك لو بونور ديالي مستحيل يكون. داكور. دونك هنايا سي ما ليبرتي ساريت لا و كومونس سيل دو لوتر، دونك الا كانت انا الحريه ديالي كت يعني كتوقف فاش كنوصل، فاش كتوصل للاخر، يعني فاش كنوصل، فاش كتوصل لديك لا ليبرتي انني كنقيس الاخر، الا كانت لا ليبرتي هنايا هادو هما الحدود ديالها، راه لا جوا ديالي لو بونور ديالي سو كومبليت كيكتمل كون لوتر اي جويو، فاش يكون الاخر سعيد. هو هذا هو تقريبا نفس الارغيومون اللي كنا عطينا هنايا في لو ديرني ارغيومون ديال لا في بيرسونيل. وهكا كنكون ساليت لا برودكسيون اكريت ديالي. دونك اون برودكسيون اكريت اللي هي كويرونت، ما فيهاش اخطاء، دونك ستركتوري، دونك ستركتوري استادير فيها واحد الانترودكسيون، فيها واحد لو ديفلوبمون، فيها لا كونكلوزيون ديالها اوسي. دونك غادي نكون كتبت بلي ليان لوجيك اوسي، يعني غادي تكون لا برودكسيون ديالي مترابطه، غتكون لوجيك وغتكون لابد ما تكون كويرونت، حيت كاينين لي ليان لوجيك اللي كيلصقوا اونتر لي فراز. دونك لا لوجيك ديال لي زيدي، دونك كاين واحد الترابط في الافكار، دونك ما بين لانتروديكسيون لو ديفلوبمون اي لا كونكلوزيون اوسي، احترمت لا كونسيني ديالي، وبالتالي غادي تكون عندي اون تري بون برودكسيون اكريت. وكنتمنى لكم دونك تكونوا استفدتم مزيان من هاد لا فيديو. ما تنساوش تشوفوا لي زوتر فيديو، راه كل لا فيديو كيكون فيها معلومات، كل لا فيديو كدار في يعني في ظروف خاصه، دونك كيكونوا معلومات جداد، كيكونوا بزاف ديال الحويجات اللي هما زوينين، بزاف ديال المعلومات اللي تستافدوا منهم بزاف. وما تنساوش تبارطاجيو لا فيديو مع الاصدقاء ديالكم، دونك دعمونا يعني بلو بارطاج بلو لايك اي فو كومونتير اوسي، والاسئله ديالكم راه مرحبا بهم.